خدا جو قرآن پڙهايان. جنهن وقت ۾ حضرت سلطان حضرت نظام الدين اولياء رحمة الله عليه کي وٺي مدرسي ۾ آئي آ، پڙهائي هلي ٿي. امڙ چوڻ لڳي استادن کي ته منهنجي ٻچڙي کي مدرسي جي داخلا ڏيو، قرآن پڙهايو، وڏو عالم سڳورو آ. چوي ٿو امڙ! پنهنجي ٻچڙي کي ڇڏي وڃ، موڪل ٿيندي، اسان ٿورو امتحان وٺنداسين، پوء تنهنجي ٻچڙي کي داخلا به ڏينداسين، پڙهائينداسين، سبق شروع ٿيندو، اوهان ڀلي وڃو. ٿوري دير کان پوء موڪل ٿي، وڏي استاد سائين نظام الدين ننڍڙو آ، گهرائين. فرمايون نظام الدين! پٽ اسان جي مدرسي ۾ ٻه علم پڙهايا ويندا آهن هڪڙو علم محبوب ٿيڻ جو ٻيو محب ٿيڻ جو. نظام الدين محبوب ٿيڻ آيو آن يا محب ٿيڻ آيو آهين؟ سبحان الله. ڪهڙو علم پڙهندين؟ حضرت نظام الدين اولياء عرض ڪيو سائين مولوي صاحب استاد! جڏهن کان مون هوش سنڀاليو آ، امان جي پڇي مون ڪو ڪم ڪونه ڪيو آ. امان جي صلاح کان سوا مون ڪم نه ڪيو آ. اجازت ڏيو ته جيجل امان کان پڇي اچان، پوء ٿو توهان کي ٻڌايان. استاد چيس ته ڀلي امان جيجل کان پڇي آ. پاڻ مدرسي کان هليا. مدرسي ۽ گهر جي وچ ۾ ٿورو فاصلو هو. وچ تي ڪچري جو ڍير هو. بازار هئي. ان ڪچري جي ڍير تي هڪڙو مجذوب مست ويٺو هوندو هو، جنهن جا وار کنڊريا پيا هوندا ها. لعاب پيو ڳڙندو هو. پنهنجي وارن کي پيو کنڊرائي هلائيندو هو. جڏهن اتان حضرت نظام الدين اولياء گذريو، ان مجذوب فرمايو، نظام الدين! ڇوڪرا هيڏي آ، منهنجي ڳالهه ٻڌ. نظام الدين موٽي آيو. بازار جا ماڻهو اٿي بيهي رهيا. هي مستانو مجذوب ڪنهن سان ڳالهائيندو ناهي. هن ننڍڙي ٻار کي اڄ نالو وٺي سڏ ڪيو اٿئين. هلو ٻڌون ڇا ٿو چوي. سائين نظام الدين اولياء ننڍڙو آ ويجهو آيو آ. مجذوب چوڻ لڳو، نظام الدين مدرسي جي استاد توکي جيڪو سوال ڏنو آ، پٽ محبوب ٿيندين يا محب ٿيندين؟ ۽ توکي ڪهڙو علم پڙهڻو آ؟ پٽ تڪڙ نه ڪجو، امان کي به چئجان جلدي نه ڪجو، استاد جو سوال وڏو آ، سوچي سمجهي جواب ڏجو، تڪڙ نه ڪجو. سبحان الله. ايترو چئي مجذوب پنهنجي خيالات ۾ هليو ويو. حضرت نظام الدين اولياء پنهنجي جيجل امان وٽ آيو. امان پنهنجي پٽ جي پيشانيء کي چمي ڏئي فرمايائون، پٽ مبارڪ هجئي، پڙهي آئين؟ چي، نه امان اڃا پڙهيو ڪونه آهيان، اڃا داخلا نه ٿي آ. پٽ ڇا جي لا؟ جيجل ماء، استاد ٿو چوي، نظام الدين اسان جي مدرسي ۾ ٻه علم پڙهايا ويندا آهن، هڪڙو محبوب ٿيڻ جو، ٻيو محب ٿيڻ جو، تون محبوب ٿيندين يا محب ٿيندين؟ امان مون کي سمجهه ۾ ڳالهه نه آئي، مون انهن کي عرض رکيو، اجازت ڏيو ته جيجل امان کان پڇي اچان. محبوب ٿيان يا محب ٿيان؟ امڙ فرمايو، پٽ! محبوب ٿجان، محب نه ٿجان. سبحان الله. عرض ڪيم، امان! محب ۽ محبوب ۾ فرق ڪهڙو آ؟ محبوب ڪير آ؟ محب ڪير آ؟ پاڻ فرمايون، پٽ! تون محبوب ٿجان، محب نه ٿجان. امان ڇا جي لاء محب نه ٿيان؟ ماء جي جل دانهن ڪئي، پٽ! محب آ ته صرف حسين آ. سبحان الله. محب سهڻي ڪربلا واري جوان حسين جو ڪم آ. اهو ئي محب آ. پٽ پامي جهلو ڪونهي، پٽ پامي طاقت ڪانهي. امام حسين وارو صبر ڪٿان آڻينداسين؟ امام حسين سائين وارو عشق ڪٿان آڻينداسين؟ امام حسين سائين واري محبت ڪٿان آڻينداسين؟ پٽ اهو جوان اهو محب سڏائڻ جي حقدار آ، جيڪو جهول ٻچن جو ڪهايو ويٺو هو. هڪڙي پاسي حضرت علي اڪبر تڙپي رهيو آ، ٻئي پاسي امام علي اصغر، ٽئين پاسي حضرت قاسم گهوٽ. پاڻ انهن جي لاشن مبارڪن ۾ ڦري الله جي تسبيح حمد بيان ڪري رهيو آ. مٿي نهاري. عرض ٿو ڪري تيرا درد ميرا درمان تيرا غم ميري خوشي هي مجھي درد ديني والي تيري بنده پروري هي مجھي درد ديني والي. ये तेरी बंदा परवरी है और ज़मीन करबला पर फातिमा के फूल बिखरे हैं। ज़मीन करबला पर फातिमा के फूल बिखरे हैं। शहीदों की बरकत से ये पूरा जंगल महकता है। सुभान अल्लाह। सुबुह खां जुमे जी नमाज़ ताईं सॼो घर ख़ाली थी वियो। मुंहिंजा प्यारा जी पंहिंजा जवान बचड़ा ख़ुदा जी राह में क़ुर्बान करे छॾिया, जंहिं पंहिंजा भाईचा भाणेजा क़ुर्बान करे छॾिया। मगर मुंहिंजा प्यारा दोस्तो बुज़ुर्गो, अल्लाह जी बारगाह में अर्ज़ कंदा रहिया, मुंहिंजा मौला मां हुसैन खे साबित क़दम रखजां। जंहिं वक़्त में मुंहिंजा अज़ीज़ दोस्तो जवान बचड़े हज़रत इमाम अली अकबर जो लाश मुबारक खयाऊं, साईं खे भाकुर पाताऊं। 18 सालनि जो जवान, 18 सालनि जो जवान सब्र मुंहिंजा प्यारा हिम्मत छॾी यकदम मदीने ॾे निहारियूं, अर्ज़ कयूं, नाना मदद फरमाइजां, औलाद जो ॾुख वॾो आहे। दिले नाशाद का गम कोई दिले नाशाद ही जाने, गमे औलाद कोई साहिबे औलाद ही जाने। मदीने ने महान करे अर्ज़ कयूं, दुआउन जी ज़रूरत आना नाज करबल खे वसाइण कम मुंहिंजो, सिर नेज़े ते धड़ करबल में कुरान ॿुधाइण कम मुंहिंजो, कुरान ॿुधाइण कम मुंहिंजो। तुंहिंजो वतन छॾियो मां नाना, ला तज़न अल्लाह माना, तुंहिंजे दीन तां दिलबर पाक नबी घर ॿार लुटाइण कम मुंहिंजो, तुंहिंजे दीन तां दिलबर पाक नबी घर ॿार लुटाइण कम मुंहिंजो। तूं नज़र कजाए प्यारा नबी जेको हूंदो मुले हुकुम रबी। सुभान अल्लाह। आख़िर अमर हून अबे खे मलाहिण कम मुंहिंजो, दुआ उन जी ज़रूरत आना ना करबल खे वसाइण कम मुंहिंजो। त दोस्तो पंहिंजा जवान बचड़ा क़ुर्बान करे, भाईचा भाणेजा क़ुर्बान करे, अक़ीदतमंद मुरीद क़ुर्बान करे। जॾहिं पाण करबला जे मैदान ॾे हलण लॻा, हिकु नज़र ख़ेमनि ॾे अची फरमायूं, अदी ज़ैनब सकीना खे संभालजां, सकीना मुंहिंजे सीने खां सवाइ निंड न कंदी आहे, मुंहिंजी न्याणी खे संभालजां, मुंहिंजी न्याणी खे होॾे होॾे न छॾिजां, ॼाण शाम करबला लॻंदी, हे ज़ालिम तंबूअ साड़ींदा, हे ज़ालिम ख़ेमा साड़ींदा। अहिड़ो ख़ौफ़नाक मंज़र मुंहिंजी न्याणी कॾहिं न ॾिठो आहे। ऐं मुंहिंजी अदी ज़ैनब मुंहिंजी न्याणी खे संभालजां। हज़रत सकीना पंहिंजे बाबे ॾे दौड़ी फरमाइण लॻी, बाबा मुंहिंजो फ़िक्र न कजो, बाबा मां कान रोईंदुसि, बाबा मां कान रोईंदुसि, मुंहिंजो फ़िक्र न कजां, बाबा अॼु मूंखे पंहिंजे सीने सां ॿधियो हल, हिननि ज़ालिमनि अदा अली अकबर खे सीने में तीर हया आहिनि, हिननि अदा अली असगर जे नाज़ुक निड़ीअ जो बि ख़्यालु ज़ालिमनि न कयो, बाबा मतां अव्हां खे तीर हणनि, मूंखे ढाल करे ॿधियूं हलो, इन्हनि ज़ालिमनि जा तीर मूंखे लॻनि, इहे तीर तलवारूं मूंखे लॻनि, बाबा तुंहिंजो सीनो तुंहिंजे दिलि अॻु में ज़ख़्मनि मां चूर थी पई आहे, अव्हां खे इहे तीर न लॻनि। अंदाज़ो लॻायो इहा घड़ी कहिड़ी घड़ी हूंदी। हज़रत सैयदना इमाम हुसैन साईं फरमायो, न्याणी तुंहिंजे सब्र खे शाबाश। تنهنجي صبر امتحان کي شاباس. پٽ منهنجي لا دعا ڪجان. مان حسين هاڻي پنهنجي امتحان جي لا وڃي رهيو آهيان. نياڻي مون کي دعا ڪجان. منهنجا پيارا حضرت سڪينه ڀاڪر پاتو. ترس عزرائيل تي ترو اڄ بابي جو ديدار ڪيان پو ملڻ ٿئي يا نه ٿئي اڄ ته پورو پيار ڪيان. سبحان الله. امام پاڪ رضي الله تعالٰي عنه موڪلائي عشق جي درياهه ۾ گهوڙو ڊوڙائي جڏهن ميدان ڪربلا ۾ آيا يزيدي فوج جي سامهون آيا فرمايون يزيديو منهنجي سهڻي علي اڪبر کي قتل ڪندي توهان کي حيا نه آيو؟ شرم نه آيو؟ منهنجي معصوم علي اصغر کي شهيد ڪندي توهان کي حيا شرم نه آيو؟ ظالمو خاتون جنت جي باغ جا نازڪ گل توهان کي شهيد ڪندي حيا نه آيو؟ هاڻي ڇا جو انتظار آ؟ اچو مان حسين ميدان ۾ لهي آيو آهيان. منهنجو توهان کي انتظار آ ۽ رب کي منهنجي امتحان جو انتظار آ، عشق کي منهنجو انتظار آ، صبر کي منهنجو انتظار آ، ظالمو اچو منهنجا پيارا دوستو حضرت امام پاڪ جي تلوار ۽ هيبت حشمت کي ڏسي ڄڻ ته يزيدين ۾ قدرتي شينهن نازل ٿيو آ، ٻڪرين وانگر ڀڄڻ لڳا، هيڏي هوڏي ڪرڻ لڳا، سهڻي حسين تلوار هلائي مقابلو ڪيو، آخر پري کان تير تلوارون منهنجا عزيز دوستو نيزا ڀالا امام پاڪ کي هڻڻ لڳا، 32 تلوارون لڳي ويون، 33 نيزا لڳا، 34 ڀالا منهنجي سهڻي حسين کي لڳا، اهڙي جاء نه هئي جتي ڪا شيء. جڳهه بچي هجي، سڄو جسم تيرن، نيزن، ڀالن، تلوارن مان ڀرجي ويو. آذان آئي، الله اڪبر الله اڪبر. سهڻي حسين تلوار ميان ۾ وجهي، پاڻ يڪدم منهنجا پيارا نماز جي تياري ڪئي. هيڏانهن شمر لعين ڊوڙي آيو، فرمايائون، شمرا وڙهڻو هو ته اڳ ۾ اچين ها ڀاڙيا. هاڻي نماز جو ٽائيم آ، ڇڏ ته مان نماز پڙهان متان رب ڏوراپو ڏئي منهنجي هيڏي محنت نه وڃائجان. آخري سجدو آ، آخري زندگي جي نماز آ، پري ٿي بيهه ته مان خدا جي بارگاهه ۾ سجدو ڪيان، پوء ڀلي مون کي شهيد ڪجان، تان جو مان پنهنجي رب سان ملان ته سجدي جي حالت ۾ ملان. سبحان الله. ڏسو منهنجي سهڻي حسين جي محبت خدا سان، پنهنجي ناني سان. اڄ ٻچڙا ياد ناهن، اڄ پنهنجي پنهنجن جا لاشا ياد ناهن، اڄ سڪينه ياد ناهي، بيمار زين العابدين ياد ناهي، سهڻي ڪربلا جي جوان حسين کي ياد آ ته نماز ياد آ. سبحان الله. خدا جي محبت ياد آ. شمرا پري ٿي بيهي، ٻچي نهاري عرض ڪيون، منهنجا مولا اڄ پيئڻ لا پاڻي ڪونهي. وضو پنهنجي جا، او منهنجا رب ڪريم سڄي زمين شهيدن جي رت مان ڀرجي وئي آ، تيمم ڪيان ته ڪٿان ڪيان؟ منهنجا مولا اڄ شهادت واري رت سان وضو ڪيو اٿم. منهنجا مولا زندگي جي هيء آخري نماز سڄي الائي پڙهي سگهان يا نه. منهنجا مولا سڄي عبادت ۾ توکي سجدو پيارو آ. اڄ مان حسين توکي زندگي جو آخري سجدو ٿو ڪيان. زخمي حال آ جهڙو منهنجو حال آ. دل اندر سڄي چور چور آ. منهنجا مولا هن حال سان تنهنجي دربار ۾ سجدو ٿو ڪيان. قبول ڪجان. اوهان جا عاشق هزار آهن سائين اسان جي ها ياري قبول پئي شل سائين اسان جي ياري قبول پئي شل اصل کان آهيان اوهان جي ٻانهي هيء بندي بيڪاري قبول پئي شل. اداس اکڙين سوا تو سهڻا اڃا ته ڪنهن ڏي ڏٺو ئي ناهي. جهري جهڄي پئي اوهان جي سڪ ۾ هيء دل ويچاري قبول پئي شل. سبحان الله. نصيب هن غريب جا حبيب آهن اوهان جي هٿ ۾. نصيب هن غريب جا حبيب آهن اوهان جي هٿ ۾ بڻيو ڪنيزڪ اوهان جي در جي ڏيان ٻهاري قبول پئي شل ڏيان ٻهاري قبول پئي شل الله اڪبر. پاڻ سجدي ۾ آيا، سبحان ربي الاعليٰ، سبحان ربي الاعليٰ. مديني جا سائين هلي آيا، سائين هلي آيا، ڀاڪر پاتو، منهنجا سهڻا حسين مٿو مبارڪ مٿي کڻ. مان توکي هار پارايان مبارڪ ڏيان واه واه حسين ميلو ملهائي آئين واه واه ميدان کٽي آئين ته منهنجو سهڻو حسين عرض ٿو ڪري منهنجا نانا اهو ڏينهن مون کي ياد آ جڏهن اوهان نماز پئي پڙهي اوهان جي پشت مبارڪ تي مان سجدو ڪيو پوء مون حسين جي خاطر اوهان 72 مرتبا سبحان ربي الاعليٰ پڙهي. منهنجا نانا 72 جوان ته قربان ڪري آيو آهيان، اڄ ڇڙ ته مان انهن تسبيحن جا بدلا لاهيان، احسان لاهيان. اي منهنجا نانا، اوهان جا مون تي وڏا ٿورا، وڏا احسان رب جا، تو مٺي ناني سائينء جا. سبحان ربي الاعليٰ، سبحان ربي الاعليٰ. عشق ڊوڙي آيو. صبر ڊوڙي آيو، امتحان ڊوڙي آيو، محبت ڊوڙي آئي، هي سڀني اچي مبارڪون ڏنيون، اما خاتون جنت جو پاڪ روح هلي آيو، حضرت مولا علي شير خدا جو روح هلي آيو، امام حسن سائين جو روح هلي آيو، ولين جا روح هلي آيا، نبين جا روح ڪربلا ۾ هلي آيا، جتان جتان منهنجي حسين کي مبارڪون. منهنجي سهڻي حسين کي داد ملي رهيو هو. الله پاڪ فرمايو، واه واه حسين، واه واه ميلو ملهائي آئين، واه جو صبر جو سبق ڏئي آئين، واه جو محبت جو درس ڏئي آئين، واه جو عشق جو درس ڏئي آئين. حسين! مٿو مٿي کڻ، مان رب توکي مبارڪون ڏيان، منهنجي رحمت توکي ڀاڪر پائي، صبر توکي ڀاڪر پائي، عشق توکي ڀاڪر پائي، امتحان توکي ڀاڪر پائي، اس نواسي ڪي همت پر آج مصطفيٰ ڪو ناز هي اور اس ڪي بازو ڪي قوت پر مرتضيٰ ڪو ناز هي اري سجدي تو اورون ني ڪيي اس ڪا نيا انداز هي ميري حسين ني وو سجده ڪيا جس پر خدا ڪو ناز هي. سبحان الله سبحان الله. ڪربلا جي ميدان ۾ منهنجي سهڻي حسين مؤمنن کي سبق سکايو ته عشق ڪيئن ڪبو آ، محبت ڪيئن ڪبي آ، صبر ڪيئن ڪبو آ، ڏکن تڪليفن ۾ پنهنجي رب کي راضي ڪيئن ڪبو آ، وقت تي پنهنجا ٻچا پنهنجي رب جي محبت ۾ ڪيئن قربان ڪبا آهن، ڪربلا جو ميدان ڪيئن ملهائبو آ، منهنجو حسين ڪربلا جي ميدان ۾ اسان ۽ توهان کي درس ڏئي ويو، هاڻي قيامت تائين مومن پيا ڳائن، رب ٿو فرمائي منهنجي حسين کي ڳايو، منهنجي حسين جي عشق کي ڳايو، منهنجي حسين جي امتحان صبر کي ڳايو ۽ چئو. ڪل ويجهڙا ٿي ويهو، هلندو ذڪر حسيني. ڪل ويجهڙا ٿي ويهو، هلندو ذڪر حسيني. اڄ ٻي ڪا به ڳالهه ڪانهي، وسندو ڪڪر حسيني. ڪل ويجهڙا ٿي ويهو، وسندو ڪڪر حسيني. ڪل ويجهڙا ٿي ويهو، وسندو ڪڪر حسيني. ٻي ڪا به ڳالهه ڪانهي، هلندو ذڪر حسيني. ڪل ويجهڙا ٿي ويهو، وسندو ڪڪر حسيني.